ادي، هو ڏس ولو وياجي. سڃاڻان ٿي نڀاڳي ولو وياجيء کي، ٻگهه ٻوٿو. قد ڏسيس ڪيترو اٿس، رات جو ڳوٺ جي ٿنڀن مان لڳي ٿو بلف لاهيندو هوندو. منهنجو قد ايترو هجي ها نه، مٿي تي چڙهي ڪتڪي توڙيون ڪڍانس ها. هي پاڻ ۾ ڪهڙي ٿيون پيو مم چم ڪيو؟ موئي کي نياڻين سياڻين جو خيال ئي ناهي. پٽ مٺل. جي بابل. لاليء کي چئو ته ولو ڪنهن کي وڻي چاهي نه وڻي پر وچ مان گرهه ضرور کڻي. خبر اٿئي ڇو؟ هيء جيڪا لالي آ نه لالي، قسم سان مون کي ڏاڍو ٿي وڻي. جيڪڏهن نه اها مون سان شاديء جي لاء هائوڪار ڪري ته هن سڪل سرير ۾ اصل ساهه پئجي ويندو. بابل. ها مٺل. ماڻهوء جو ٻوٿ چڱو نه هجي ته ڳالهه ته چڱي ڪري نه. هاڻي ڪٿي تون، ڪٿي لالي، ڪٿي پني، ڪٿي ڇالي. اڙي ڪاڏي به ڪانه ويندي لالي. اهو جيڪو نه ڪلو آ ڪلو. وياج جي پئسن ۾ اصل پر ڪري ڇڏيو اٿمان. ايڏو وزن اٿن جو زندگي ڀر لهندن ئي ڪونه. پوء خبر اٿئي ڇا ٿيندو؟ هڪڙي تاراجيء جي پڙ ۾ اها لالي هوندي، ٻئي پڙ ۾ پئسا ۽ وياج جا هوندا. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. هل بابل. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.